قال في دروب العز والنخوة مشينا، لا زمان الذل قد دق الطبولة، حصننا في قمة العزة حصينة، ولعن ابو من عاش له نفس ذلوله، لا فوارق كلنا من ماوطينا، والكفو ذي تثبت اقواله فعوله، كل ما تقسى شدايدنا قسينا، وان زمننا مال ما خوف ميوله، من عن الايام والله ما اشتكينا، لو تواجهنا مشاكل الف دولة، من عن الايام والله ما اشتكينا، لو تواجهنا مشاكل الف دولة، الشهامة والإبا منا وفينا، والكرامة والشجاعة والرجولة، من نخانا وقت ضيقاته لقينا، وان عملنا خير ما نطلب عمولة، وان عطينا ما نقولنا عطينا، وان اخذنا صاع رجعنا حمولة، الوفاء في شرعنا منهج ودينا، والإباء هو فرعنا واحنا اصوله، الوفاء في شرعنا منهج ودينا، والإباء هو فرعنا واحنا اصوله، شامخين لغير ربي من حنينا، والذي نشتيه بالعزة نطوله، هكذا عشنا ونبقى ما حيينا، وان تكلمنا فعلنا ذي نقوله، ونبقى ما حيينا وان تكلمنا فعلنا ذي نقوله.